كوكو. اليوم نديرو يعني امتي يوتيوب شويه لي برودوي اللي تستعملهم المراه اللي على بيزوان باش تستعملهم في البشره نتاعها في وجهها في جبهتها بور لي ريد بور لي تاش بور تو سكو سوي يعني كامل يعني واش يلزم المراه باش يعني تفيد البشره نتاعها باللي فيتامين وبلي كريم اللي فريمون يجيبوا نتيجه وبسرعه. اوكي البنات يلا تبعوني اونفاي. فوالا البنات هذا هو لو سيروم ديكلا اونتي تاش اللي ينحي لي تاش تاع الكنف من الوجه نتاع المراه، وهذه لا بروتيكسيون تاع السميشه باش لا بو تكون يعني مبروتيجيا السمش ما تضربش فيها ما تخلي لكمش البقع السوداء في الوجه. هذا لو تريتمون مجرب وينحي لي تاش بسرعه وفريمون يعني تكونوا فرحانين كي تستعملوه. عاد تالوغ نزيد نوري لكم لي برودوي واحد اخرين. فوالا سا سي لو نوكس، هذا سي لو نوكس. فوالا نوكس هذا بور لو فيزاج بور لي شوفو اي بور لا بو تري تري بيان. هذا لو نوكس الناس كنستعملو انا نستعملو اللي تخي بيان لي في ديروه ما تندموش عليه. فوالا لو بخي ما شاء الله راهو اون بروموسيون. فوالا فوالا البنات هذه لي قلت لكم بور لي عندها لي فيرجوتور. لي فيرجوتور هذه سي فريمون بور لي فيرجوتور نتاع الكرش نتاع الفخاتين اكسيتيرا. لا ديرنيير سي فريمون لو ميديسان لي ماركيها لك اي فريمون لي جون سبيسياليست ديرماتولوجي لي ديروها سي لي جون فريمون سبيسياليست بور فريمون كوريجي لي تروك نتاع لي فيرجيتور. فوالا البنات هذا هو لو ديرني سوان دو فيرجيتور لي خلت نيزيتي با ايسيي لو لي راديكال. فوالا هذا هو يماركيه لكم الطبيبه سوان دو فيرجيتور. هذا التالي لي تقعد فريمون سوان او زويل 100% ناتورال. هذا هو تاع لي فيرجيتور سبيسيال لي خرج فريمون الي او توب او توب ايسيي لو البنات. فوالا لا سي كوم سيتي بريفي. هذه لاغام اللي قلت لكم عليها فوالا هذه روش بوزي. هذه اللي قلت لكم لو سيروم ديروه باش يدير لكم لا بو ليس و بولبي تتعمر لي فيد يتعمروا. دونك يا سولي لا نتاع لو فيزاج ريغاردي و كاين بور لي زيو. فوالا سا سي بور لي زيو. هذا تقدر تحطوه لو كونتور دو لوي. دونك لو كونتور دو لوي باش تعمر عينيكم اي تو. Et là, c'est pareil. Vous avez la troisième. Donc, voilà. Donc, je vous montre. Voilà. Hop, hop, hop. Je vous montre. Comme ça, vous voyez. OK? Je vais les prendre en photo. Hein. Voilà les produits qui repuplent la peau. Les aoudou, ils ne frôlent comme, ou je comme, bléride, etc. Hadou, les frôlent comme, fihom, collagène. D'accord? Antiride, concentré, réparateur, repuplant. Hadou, les amrolouch. كاين بور العينين لي فوليوم تاع الوجه لي تكون إلاستيك إكسيتيرا. دونك سي سا لا غام لي قلت لكم لازم تستعملوها إلي سوبر. فوالا لي فيا ريغاردي بور لا بو غراس تو الموند مو دي كيفاش نديرو كيفاش نديرو بور لا بو غراس. لا بو غراس سي سا كي فو فو. فوالا إيدراتونت أكوا جيل إل إي فيت أفيك لا باز إيدراتونت مي على باز دو سادير إيدراتونت أفيك دو جيل دو سادير لا بشرة نتاعكم تولي تخي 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 بيان. اللي عندها البشرة نتاعها سيك فوالا واش لازم دير. لي سوان ناتوريل دو فروي روج هادي الي تخي بيان. فوالا كريم فريمون بيان فيتاليزانت. فوالا فوز الي با اتر ديسو. فوالا هادوما لي كريم لي قلت لكم لا بو غراس هادي هي و لا بو سيش هذه هي. دونك فريمون vous allez pas regretter et rentrez toujours dans la gamme Aven et moi j'utilise ça. واش نقول لكم نقول لكم بلي حاجه روعه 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 روعه. فوالا فوالا لي سي. دونك انا j'adore tout ce qui est produit Caudalie. voilà le Caudalie de gel pour le visage pour le corps. انا محطين لا بروتيكسيون pour le soleil نموت عليها. دونك فوالا il y a plein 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 plein
Voilà, on y regarde, on y regarde à peu près les produits les meilleurs, les mkharjin sur le marché, باش نقدر نبروبوزي للبنات نتاعي واش يستعملوا. انا نستعمل الحاجه اللي فريمون كونو سينو ما ندير والو. ها هي كودالي اللي قلت لكم. دونك فوالا لا البنات راكم تشوفوا فيا راني في لا فارماسي جو سوي ان تران دو بوار تو لي برودوي و ما تاخذوش راي الناس شوفوا تو سكي برودوي فارماسوتيك فهمتوا فارماسوتيك ما ديروش نيمبورت كوا في وجهكم وما تشربوش نيمبورت كوا كذلك اوكي فوالا لي فيا هادي سماتولين سلا سماتولين بور بير دو بوا داكور سي اون كريم ديروها بور بير دو بوا مي يفو بروندر هذا معاها هذا لازم تدوه معاها كيما راكم تشوفوا هذا سي ان قماش هذا باش نحلو لا بو مورت نحلو كيما القشره اللي في الكور نتاعكم مورت من بعد باش ديروا هدايا باش البينيتر يدخل في لابو نتاعكم وتبيردو لو بوا هذا لو تريتمون انا جو تروف كيلي سوبر فوالا سماتولين هدايا الي سوبر انا يعجبني بالبزاف فوالا Voilà, j'espère que vous avez une belle vidéo. J'espère que vous avez le magasin Winrani. Nous avons les produits Tawai Diamond. On est chez les produits Tawai Diamond. Et j'espère que vous avez le jamais. Mout alaykoum, les venettes. Voilà, les filles. Le produit les Kotulkom pour perdre le poids. اللي تكون سمينه بزاف تحب تشربيه مع لو ريجيم ديري شويه ريجيم ولا سون ريجيم فو بيردو يعني لا بير دو بوا شوفوا فورس 5 يعني سي دي كومبريمي هذه البواطا فوالا راكم تشوفوا فيها فوالا فوالا تحبوا افيك ان ريجيم او سون ريجيم داكور البنات دونك فوالا دوك نجيب لكم وراني هنايا راكم تشوفوا راني في لا فارماسي فوالا دوك راكم تشوفوا جو سوي ici جو سوي ان تران دو فير توت لي برودوي كي فريمون مانتيريس باش نبروبوزي لكم تبعوني البنات هادو ما سي بو بير دو بوا دوك نجيب لكم لي تسمن فوالا البنات راكم تشوفوا فيا راني هنايا راني في لا فارماسي دو بوتي دونك هذا هو لو تريتمون اللي يسمن Voilà, vous faites des captures d'écran, les bnets. Voilà, capture d'écran. Et vous faites le traitement, les semaines, ketchurbo, vous prenez du poids. Voilà. Voilà. Donc, je fais pas le produit n'importe quoi. Moi, je suis à la pharmacie et je prends que des produits connus, yani vraiment dermatologie et vraiment par des professeurs. Je prends pas n'importe quoi les lunettes. Donc, tu vas venir au Dikmenatija. Visez les lunettes. Hada Vichy pour le visage et pour le corps. Hada le produit vert. Ou Hada Yanux pour le corps uniquement. Et très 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 bien. Ou hadi la crème je dis d'aller chercher hydratante pour le visage. Elle est très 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 bien. Si ou hein maintenant dimanche elle est halbenette, vraiment hydratante, yani nourrit la peau. Voilà le benet. Donc les ampoules, les cotons comme elles ont de la vitamine H, hado ou hado matchkek, voilà, hado ma B5 vitamine B5, Bepanthène. Ou hadou ma biotine, d'ailleurs, hadou ma des vitamines H. Qui m'a dit lkoum, hadou ma tchkik, dirou wahda minna, wahda minna. Donc c'est un cocktail tous les 3 jours. Donc c'est très efficace. Ani yarani andi ritltiyem, voilà, ndirhom. Les cheveux, ils poussent, mais d'une manière, met emnouch aqalkoum. Mais ça pousse, incroyable, char yuli rtab, ou vitaminé, vous pouvez pas s'imaginer. Voilà, هادو هما لي زامبول اللي هدرت لكم عليهم البنات سي دي انجيكسيون ما تخافوش منهم يعني اي سون تري تري بيان فوالا هادو هادا لو 40 لو 40 لوكسيدون لو 40 لو ماجوريل اي بور بوسيي لي شوفو فوالا سي سا باسكو جيمري بيان كو فو فويي فريمون فريمون لا مارك Et les choses claires. Voilà. Maintenant, c'est 900
Un S majuré et le HL ASH plus. Là, la couleur est éclaircissant, plus le 40 volume. Ok? Voilà, le bnet. Et ça, on a pris déjà. Donc, voilà. Ça, c'est des pipantènes. C'est des injections. Ok? Bricom, les produits que j'utilise un an sur ma peau. Voilà. Hada, c'est le sérum. Le bnet. Sérum E. Vitamine E, c'est bien pour la peau, voilà. Hedin, c'est le fond de teint Filorga et fait vraiment la peau naturelle, c'est très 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 beau. Donc ce que j'utilise moi, le bnet, parce que vous me voyez sur les lives, vous me dites qu'est-ce que vous faites, qu'est-ce que vous faites. Ni encore le coup les produits, les Fiji. Voilà. Hedin, c'est anti-cerne, anti-poche. Filorga aussi, ça c'est le produit pour le visage. Ok? Voilà, et puis voilà, comme ça je prépare la vidéo, on va faire un peu de temps, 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 on